خىتايدا زىيارەتتە بولۇۋاتقان تۈركىيە باش مىنىستىرى بىنالى يىلدىرىم بېيجىڭدا خىتاي باش مىنىستىرى لى كېچياڭ بىلەن كۆرۈشتى. بىنالى يىلدىرىمنىڭ خىتاي دائىرىلىرىگە تۈركىيە بىلەن قان ھەم تارىخىي بېغى بولغان ئۇيغۇر خەلقىنىڭ تېررورلۇق تەشكىلاتىدىن ئايرىم تۇتۇلۇشى، ئۇلارغا قارشى ئىنسانىي بولمىغان مۇئامىلە ۋە ھەرىكەتلەردىن ساقلىنىشى كېرەكلىكىنى تەكىتلىگەنلىكى بىلدۈرۈلدى. خىتايدىكى زىيارىتىنى تاماملىغان پارلامېنت رەئىسى بىنالى يىلدىرىم قىرغىزىستان پايتەختى بىشكەككە يېتىپ كەلدى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىتېتى خىتايدىن شەرقىي تۈركىستاندا مىليونلىغان ئۇيغۇر قامالغان لاگېرلارنى زىيارەت قىلىش ئۈچۈن رۇخسەت بېرىشنى تەلەپ قىلدى. BDT كىشىلىك ھوقۇق ئالىي كومىسسارى پاچېلېت رايوندىكى خەلققە قانداق مۇئامىلە قىلىنىۋاتقانلىقىنى كۆرۈش ۋە خەلقئارادا كەڭ تارقالغان ئەيىبلەشلەرنى دەلىللەش ئۈچۈن لاگېرلارنى كۆرۈشنى تەلەپ قىلغانلىقى بىلدۈرۈلدى. قىرغىزىستان پايتەختى بىشكەكتە خىتاينىڭ قايتا تەربىيەلەش نامى ئاستىدىكى ئۇيغۇر، قازاق ۋە قىرغىزلارغا قارشى ئاسسىمىلياتسىيە ئېلىپ بېرىۋاتقان لاگېرلارغا قارشى نامايىش ئۆتكۈزدى. نامايىشتا خىتاينىڭ زۇلۇمىغا نارازىلىق بىلدۈرۈلدى ۋە شۇنداقلا BDT ۋە خەلقئارا جەمئىيەتنى بۇنىڭغا قارشى ھەرىكەت قىلىشقا چاقىردى. فرانسىيە مەتبۇئاتلىرى سېرىق چېلىتكىلىكلەرنىڭ شەنبە كۈنى ئۆتكۈزمەكچى بولغان نامايىشلارنى سىياسىي ئۆزگىرىش تەشەببۇسى دەپ قارىدى. خەۋەردە نامايىشچىلارنىڭ رەئىس سارىيىنى نىشانغا ئېلىشى ۋە بۇنىڭ بىر سىياسىي ئۆزگىرىش بولۇشى مۇمكىنلىقىنى ئوتتۇرىغا قويۇلدى. ئامېرىكا ۋە ئىتتىپاقداشلىرى ئوچۇق ھاۋا كېلىشىمى دائىرىسىدە بىر ئۇچۇش ئېلىپ بارغانلىقىنى بىلدۈردى. ئۇچۇش مەقسىتىنىڭ ئامېرىكىنىڭ ئۇكرائىنا ۋە باشقا دۆلەتلەرگە ياردەم بېرىش ئىكەنلىكى تەكىتلەندى. ئامېرىكىنىڭ قارا دېڭىزغا ئۇرۇش پاراخوتى ئەۋەتىشنى پىلانلاۋاتقانلىقى، بۇنىڭ ئۈچۈن ئىستانبۇل بوغۇزىدىن ئۆتۈش ئۈچۈن تۈركىيەگە تەلەپ سۇنغانلىقى خەۋەر قىلىندى.